السلام عليكم. الحمد لله، ربما دوكا نقدروا نعاودو نبداو من جديد. عندنا 40 مينيت على ربي. الوغ شفنا في لا سيونس الحصة الأولى كومون انستالي اوبن ستاك، اوكي، وش هو البروكي، وش هي الديستريبيسيون تقدروا تانستالي عليهم، شنو هما لي ميثود دانستالاسيون لي كاينين، وش هي لا بون ميثود باش بور شوازي لا ميثود دانستالاسيون. وحنا خيرنا باك ستاك لانه غادي نخدمو حاجة في الماشين واحدة اول ان وان، وغير نديفينيو بها بلوتو غير نترينيو فيها، ما راحش نديروها حنا اون برودكسيون. في هاد الحالة دينا ان ماشين اللي قلنا المينيموم تاعها يكون فيها 6 جيجا درام. هذه هي لا ماشين اللي انستاليناها لا فوا باسي. ما احنا غير انستالينا فيها اوبن ستاك، ما درناش حاجه اخرى معها، دروك واش راه فيها غير اوبن ستاك طالع، ما فيهاش اوتر سيرفيس. راح نشوفوا لا كونسوماسيون تاعها اون تيرم دو ميموار، راكم تشوفوا باللي هكذا وكان ترافيك راهي كونسوميا 8 جيجا، هي يوزد 8 جيجا. الوغ باش ديروا حسابكم باللي واحد اللي ديماري ب 8 جيجا ماشي معناتها ما راحش انستالا له، قادر انستالا له نورمال، مي البروبليم سي كو دي كو ديماري تبلوكي له لا ماشين. هذا اذا قدر انستالي. تما هذه هنا جوستيفيكاسيون علاش يوتيليزينا 16 جيجا درام. صدينا نحن من بعد كي نكريو دي انستانس ما غاديش يكون عندنا بروبليم. شفنا واش هما لي في الانترفاس، مانيش سير اسكو شفنا في الانترفاس حاجه كبيره، دخلنا غير شفنا ابوبري الانترفاس. وقلنا باش كي تدخلوا الانترفاس تدخلوا لها اون يوتيليزون ان سكون بدل بارطاج، نجيو لهنايا ونطلعوا من جديد لا ماشي. الوغ هنايا غادي حنايا ما تنساوش بلي كي انستالينا ان سيستم ديم، هاي كاين ان يوتيزاتور ديمو عندها بروجي ديمو ايتو. الوغ هاد لانفورماسيون من نجيبوها باش فيتو اون ايتيليزي ديمو اوبن ستاك لو فيشي هاد لو فيشي كان فيه لي ريبونس تاع الانستالاسيون تاع اول ان وان. داكور، الوغ في اول ان وان، في اول ان وان كاين حاجة يسموها ديمو هنايا، هي ونت هادي كانت ياس. وش معناتها؟ معناتها كرينا ان انفيرونمون دو تيست سور لا بلاتفورم اوبن ستاك لي انستاليناها. جوغ باغ اكزومبل كي تانستاليو اون باز دو دوني ماريا دي بي ولا ماي اس كيو ال ولا اوراكل ولا يدير لكم دي باز دو دوني دو تيست، هنا سي لا ميم شوز وتقدر دير فيها واش تحب. الوغ هادي لو كا تاع الانستالاسيون اللي درناها، ودخلنا لا ماشين تاعنا كو في الادمين. هنايا اون طونكو ادمين راح نتكونكتا لا بلاتفورم تاعي. هنا عندكم فيها دي فولي بروجي ادمين و ايدونتيتي. الوغ هنايا هذه ما غاديش تكون نفس الانترفاس بارابور ان يوتيليزاتور عادي، هذا لو سوبر يوتيليزاتور. هاد الحكايه كاع راح نشيخو عليها ان شاء الله اليوم في هاد السويعه مع بعض. راح نشوفو اكزاكتومون واش هو واش هو ليدونتيتي سارا كوا كاع هاد لي زانفورماسيون راح نشوفوها. الوغ ديجا قبل نحكيو على لوتونتيفيكاسيون لي زوتيليزاتور لازم واحد يعرف اوبن ستاك لونفيرونمون اللي اورغانيزي كومون.
كاش منظمينه هما. كي نحكمو باغ اكزومبل سيستم في لينكس عندنا حاجه يسموها يوتيليزاتور، عندنا جروب، وعندنا لي بيرميسيون. ستادير من بعد كاع الحكايه مبنيه على هاد التصوال. واحد ما يقدرش يتوشي حاجه ماشي تاعه، واحد ما يقراش في شي ما عندهاش الدروا دو ليكتور، ولا ما يكتبش في شي ما عندهاش الدروا دو كريتيف، سواء في لينكس ويندوز. سي دي سيستم لي بازي على هاد لي زاكسي. هنا في اوبن ستاك عندنا براتيكمون لا ميم شوز. الوغ اوبن ستاك او ليو دو بيرميسيون ديريكت يوتيزاتور عنده لا نوسيون دو دومين، لا نوسيون دو بروجي، دو جروب و لي زوتيزاتور. الوغ هذا كلشي باش يورغانيزي لي ريسورس نتاع داتا سنتر اللي راهو عندنا. Le groupe, plutôt le domaine, c'est pour désigner un domaine. Par exemple, dans un data center, c'est pour Arash, ou pour l'entreprise X, pour l'entreprise Y. On va dire l'entreprise, l'entreprise a plusieurs projets, ou chaque projet a des utilisateurs les gérer. Donc, on va voir comment gérer les utilisateurs. Les utilisateurs, وش هو لو رول تاعهم كاش اكسيدي لي ميثود داكسي اللي كاينين. الوغ نبداو ديجا بلوتونتيفيكاسيون. راكم ترو ماركيو كي نجيو لهنايا فلوتونتيفيكاسيون نشوفو غير اخرى. هنايا راه عندنا ليوتيليزاتور روت بليتو ادمي داكوغ، وهنا عنده فيشي اوبن ستاك ار سي. واش هو هذا السي ان فيشي اللي فيه لي زانفورماسيون نيسيسار بور سكونيكتي سور لا بلاتفورم، بور انتيروجي لا بلاتفورم او لين دو كوموند. بيسك في الويب سايت فهمنا عندك كونت ومود باس تدخل، بصح ماشي كامل لي فونكسيوناليتي نقدروا نشوفوهم بالويب. كاين دوتر فونكسيوناليتي افونسي اللي تخدموا كو بلا لين دو كوموند. الوغ كي نروحو لا لين دو كوموند، راحنا هنا دوكا في لا لين دو كوموند. جو في باسكولي فيغ لا لين دو كوموند. بارمي لي كوموند لي كاينين، اوبن ستاك سيرفيس ليست، ولي تعطيك لي ليست لي راهم ولا لي سيرفيس لي راهم اون كور ديكزيكسيون في لانستونس لي راهي عندنا ولا لا بلاتفورم لي راهي عندنا. واش ريبوندرنا؟ ريبوندرنا بلي il vous manque une variable d'environnement, d'accord, avec la variable d'environnement fiha des informations d'authentification. J'ai l'information haute URL où il y a l'URL de l'API sur lequel on peut se connecter sur Keystone. La chatchou il fait tout le mécanisme d'authentification, les rôles, les utilisateurs, le groupe et ainsi de suite. Alors les Keystone اللي عندنا ندو ان اكزومبل تاع كيستون تاع ليتيزاتور ديمو هذا، داكوغ. هذا ليتيزاتور ديمو الوغ واش ديفيني؟ ديفيني لو اس يوزر نيم، او اس باسورد، واش غادي يعطيكم كوم برومبت. وهذا هو البليز امبورطون، هذا سي l'URL d'authentification ou là l'accès à l'API. Même l'authentification avec une API. L'API minjet, l'information déjà qui est authentifié en web directement. Avec projet, avec accès à API, que ce soit contre utilisateur simple ou l'utilisateur qui dira par نجي لهنايا تشوفوا ليدونتيتي دير هادي سي بور لوتونتيفيكاسيون. هادي نفسها اللي راهم دايرينها في الفيشير. تما شاك سيرفيس اللي راكم تشوفوا لهنايا عنده ان ابي خاصه به، معناتها هادي نتاع لي فوليوم. انا اللي حاب ندير ابروفيزيونمون نكري ان بلوك ولا كاش حاجه، نقدر اوليو دو باسي بار اوتونتيفيكاسيون ويب ولا لين دو كوموند ندير ان بروغرام تاعي بايثون ولا بالسي ولا نتاع ونعيط اترافير لابي. هذا اللي خلى لو بروجي كومبلي مودولار، ونيمبورت كال بروجي نقدروا نزيدوه اي بو بينيفيسي من لي سيرفيس اللي كاينين كامل في لا بلاتفورم. الوغ هذه الاولى سي لوتيليزاسيون تاع الفيشي
sourcer. Alors, واش راح ندير انايا؟ Je vais sourcer le fichier. C'est-à-dire باش طلع هذوك لي فاريابل اللي كاينين. وهنا يقول لي باللي هذه دايرينها غير زياده باش تعرف باللي راك داخل بيوتيزاتور ديمو. باسكو ليوتيزاتور تاع السيستم حاجه ويوتيزاتور هنا اللي رانا بانتيروجو به السيستم حاجه اخرى. هذه وكان ندير دوكا هكذا. واش يقول لك؟ Vous n'êtes pas autorisé, Marx autorisé, je demande aide le service. Par contre, on peut voir les projets qui sont affectés. C'est une ressource qui est en train de faire. من لي بروجي اللي راهم افيكتي ليا انا نقدر درو كاع لي بريفيليج اللي راهم عندي اون توك يوتيليزاتور راهو عندي نقدر نشوف البروجي نتاعي نقدر نشوف لي زانفورماسيون رولاتيف للبروجي نتاعي دروك واش نروحو نديرو جو في سورسي النوتر اللي هو تاع ادمين باش نجيبو ل لوندروا تاع البناء بيسك راني نوتيليزي سيدو داكو معرفاش انا سور سيتو دوكا راني اون طونكو ادمين او ليو دو ديمو نعاود نروح نشوف هادي كيما الاول اسكو يعطيني لو مال دوتر تروك باغابور الاول ولا لا وهذا اون طونكو ادمين تشوف اللي يشوف لي بروجي لي ليه بلوس لي بروجي نتاع الناس الاخرين باسكو لي ادمينستراتور Aussi, je peux faire un hadi au lieu de faire projet. Donc, quand on a un service, on déliste, on chauffe les services, on dira actuellement installé. C'est-à-dire, nous supposons, j'ai une plateforme OpenStack, on trouve que l'on a un agir l'habitude de OpenStack. حاجه الاولى يقول لكم في فيغ ليكستونسيون واش نقدروا نديروا لهنا واش نقدر نزيدوا واش سقسيهم انت النهار الاول كاش انستاليتو واش انستاليتو تبوزي هاد الصوالح باين بلي ما تعرفش سما يسيفي تكونسلتي لا بلاتفورم باش تعرف شنو هما لي سيرفيس اللي راهم عندك هادو مي الفو فير اتونسيون دوموندي لو بون كريدونسيال غير عطوني ان كونت ولا كريو لي ان كونت اون طونكو ادمينستراتور لا بلاتفورم اوبن ستاك ou qui me permettent pour interroger le, tous les services au niveau de OpenStack. Alors, Hadi, la notion de service, plutôt la notion de d'utilisateur, donc on chauffe déjà la notion de projet. D'accord? Les utilisateurs, Haja, ou les projets, Haja Ordokra. دونك تبدي بهذا الاول ولا هذا الزوج هذه انت واش راك تحب دير انت قادر بيسك انا اون طونكو بروفايدر قادر ندير دي تومبليت تاع دي بروجي بري ديفيني نهار اللي يجيني ليوتيزاتور نعطيه ديريكتومون البروجي ا بارتير دو تومبليت الوغ بور جيري تو سكي اوثنتيفيكاسيون راهو في ايدونتيتي الوغ ايدونتيتي هنا واش فيها فيها بروجيكت يوزر جروب رول ايدونتيفي ابليكاسيون تما حنايا ديجا حنا واش حكينا حكينا باللي كاين لي بروجي اللي شتناهم اون اوتيليزون ليست هاد هما سي هاد اللي درته هنا ولا اوبن ستاك سيرفيس لي سي لا سي لا ميم شوز لي زوتيليزاتور اللي راهم عندكم الوغ هنا نشوفو لي زوتيليزاتور حنا عندنا دو زوتيليزاتور اللي هو ادمين وديمو واحد فيكم يقول لي مي عندي بزاف لي ليست تاع لي زوتيليزاتور
هي كيما السيستم تاك باغ اكزومبل تاك انستالي ان سيرفر ويب اباش اوتوماتيكمون يكري l'utilisateur APAS sur lequel il va lancer le processus de APAS. Elle dit pour des raisons de sécurité. C'est la même chose là, il y a OpenStack. Chaque service sera installé عنده l'utilisateur. C'est-à-dire une autre méthode pour identifier les services qui seront installés par défaut dans la plateforme. On a Glance, Sender, Nova, Neutron, Swift, ou Silometers. On a dit à l'authentification. L'autre, on s'en fout pour l'instant, mais c'est Hajar Bira. Alors, ou le groupe, c'est une organisation logique beaucoup plus, d'accord? C'est une organisation logique pour bien identifier les utilisateurs dans une entreprise à des services informatiques ARA, services informatiques comme commercial, stock, c'est juste pour organiser. Oui, j'ai atteint les rôles là, c'est le rôle par défaut d'un utilisateur qui te crée. D'accord? Member. Ça y est. Ou le cain admin. Le reste, mais il n'est pour l'instant, à dire, c'est comme si on a le droit visualiser le contenu de le projet. Il n'a pas le droit, par exemple, de lancer une instance, d'utiliser les ressources. C'est-à-dire, c'est un superviseur, ni plus ni moins. Ou c'est un switch opérateur. Un exemple, là, si je veux offrir les gens de stockage de type objet à partir de ma plateforme, je peux utiliser Swift et ainsi de suite. Alors, on a déjà l'utilisateur. La création d'un utilisateur, c'est simple. Tout ce qu'il faut demander, c'est, par exemple, je vais utiliser Bouira. Un email, mais obligatoire. Votre mot de passe. Ou je peux choisir le mot. On a un dérou de type mot simple. Alors, en cours d'exécution, c'est bon, on a un nouveau utilisateur. Ma question, l'utilisateur a droit à authentification. On va poser comme une question. Si je fais un Bouira avec le mot de passe que j'ai défini, est-ce que je peux m'authentifier? Question, est-ce que je peux m'authentifier? باش نعمل لكم اون شوز هاد ليتيزاتور اي تي كريي ما عندناش فيه بروبليم عنده كونت عنده مود باس بو موديفي ميم في الانترفاس ادمين باللي نزيدو اون اوتر كوموند يوزر ليست راح نشوف بلي ليتيزاتور اللي كريي باش تأكدوا هو الاتريزاتر هاو ديس انفورماسيون عليه ميت اكسبيرس لو نون تاعو هاو التوكن اللي اتريزيه ليز اوبيراسيون دو مونتي ونسوف الوغ لهنايا مراد قالنا نو ماني وي Faut d'abord donner les rôles à cet utilisateur par l'admin. Sinon, les rôles sont donnés déjà. Le rôle member. Ça y est. Quand tu retrouves l'utilisateur, n'a pas de rôle. Normalement, non. C'est parce que question ma harfouche. Yaya, c'est d'ailleurs la création de l'authentification tender. Question, parce que nous faisons la création de l'authentification, les informations d'authentification sont stockées question, c'est-à-dire que j'ai créé une interface ou le langage de programmation ou que elle te permet de créer un utilisateur dans l'environnement OpenStack, les aimes graver à vrac avec des informations, la base de données, question,
سي بون تفهمنا على هادي. الوغ كاين حاجه مازال ما هضرناش عليها وهنايا لوثنتيفيكاسيون الفا ايشوي. الوغ لو بروبليم تاع هاد ليتريزاتور ما عنده اوكان بروجي تدير اوترموندي ما عنده اوكين ريسورس في البلاتفورم، عنده كونت ولا ما عندوش ما عندنا حد ما راح يقدر يدير والو. تما لازم نافكتيو لو دي ريسورس ولا نافكتيو لو بروجي اللي كي يدخل يدخل تماك هو اوتوماتيك مو كي عنده كونت يدخل يدخل باش يخدم. دروك حنا ما عطيناش لي ريسورس، هذه بلاتفورم نتاع ايبرجومون تاع كرياسيون دي ماشين فيرتوال ما عطيتلوش لي ريسورس، كيش غادي يقدر هو يدخل واش يدخل يدير اصلا؟ ما عنده لو دروا بور فيزواليزي، ما عنده حتى حاجه. فهاد لو كا il doit être affecté un projet. Comme un exemple par rapport au Linux, quand tu crées un utilisateur Linux, tu as une shell pour y accéder, mais il accède. Il a un compte, un mot de passe, mais il accède. Alors, il a besoin d'une chose. Il a un système pour gérer et gérer un shell qui interprète les commandes. C'est la même chose là. Nous allons aller à l'admin. On aura l'occasion de créer déjà un projet. Alors, je vais vous dire que nous avons une identité. Tu vois, déjà, nous avons une identité. Le projet qui est là, qui est un démo. Je ne sais pas ce que. Je ne sais pas si je partage. Alors, on a démo, l'écrit par défaut, ou service, ou un service, c'est un truc système, ou un tel administrateur de la plateforme. On a créé un projet, c'est-à-dire le début de OpenStack, mais c'est un truc bien. Mais, واحد لازم يعرف شنو غيدير، هذا قادر واحد يدخل دروك يقعد يخدم يعطيوه الانترفاس يقعد يخدم، اللي ما يعرفش لا رولاسيون ايتو، حنايا نديرو ديمو، باغ اكزومبل ايتا، اي جفي كريي، سوا جفي لكريي ولا كاينة حاجة وحدوخرى، سيكو هاد البروجي حتى دروك ما ديزينيش شكون اللي غادي يخدم في هاد البروجي. كان نجي نشوف هنا لي مومبر تاع هاد البروجي ما كانش، تما سوا نزيد نتاعها سوا جبو اجوتي ان دوزيام اتيليزاتور جبو كري هنايا. الوغ اون فوا كري نخرجو منا نروحو نشوفو الاولى ديمو l'utilisateur qui a été créé par défaut déjà a un projet ce mot démo d'accord un projet ce mot démo ou zedna membre ou par défaut les ressources les raho andou hadoun ta donc où est mon projet là il y a la question ta idrouk est ce que là il y a le projet démo ou le projet démo bouida des avaux de trouver la réponse. Est-ce qu'il travaille sur le projet démo ou là, cette interface sera ingérée les deux ou là, on est dans un projet bien défini. Par exemple, pour ajouter une instance pour le projet démo, est-ce que je dois changer ou là, je travaille directement dans un hell? Dire là, instance ou là, comment je vais faire? قالوا لي 10 مينيت نحبسو 40 مينيت راح ترابيد مو يا صاحبي. الوغ لهنايا العفسه راهي في لو منو تاعكم داكوغ تشوفوا لهنا اللي راهو اكتيفي دركا سي ديمو ماشي ديمو بيت. ثم هذا واحد كي يدخل لهنا يعرف باللي راهم افكتين له زوج نتاع الاولى. كنت ترو ماركي ولا هنايا
ma andouche qui m'a l'accord admis. Le volet administration ma andouche. C'est un utilisateur simple. Si je change l'ehnaya, changer le deuxième projet. D'accord. On a un chouf le fou, il change le projet. Alors, ou quand on change par contre, on trouve l'utilisateur Bouida. هنا هاد يوتيليزاتور عنده ان سول بروجي الوغ كاين حال سي بون سي فو روماركي لهنا الكمبيوتر عنده كوطا يقدر شي ديباسي هاد الكوطا هادي تديفينا في البروجي تشوفوا هادي لهنا كي تجي تكري بروجي قال هاد البروجي عنده لو دروا في دو انستانس شرا جو في شرا دو في بي اس وقال لك انا خاصني لونسومبل ربعه تاع لي سي بي يو و 2 جيجا د رام تما نعطيه 3 انستونس 4 انستونس يدبر راسه يوتيليزي الربعه تاع لي تما هنا اون تيرم دو ريسورس الفوليوم سي لا ميم شوز هذا اون تيرم دو كوطا الكوطا اون بو لا جيري اون طون كو ادمين هنا ولينا نشوفوا لي رول تاع لي اللي عندنا ان ادمين بارابور لو رول ممبر وهنايا نجيو ادمين حبسوني ان اعجبك الفيديو لا تنسى الاعجاب والاشتراك في القناه